هو اداس ڇوڪرو باغ ۾ گل پٽڻ ويندو آهي، پر پٽيندو ناهي. پٽي به ڪنهن لاء؟ سمنڊ تي لهرن کي ڏسڻ ويندو آهي، پر ڪنارن ۾ گم ٿي ويندو آهي. هٿ ۾ ڪاري رات ڏسي، نجوميء کي هٿ ڏيکارڻ جي بدران پنهنجون اکيون ڏيکارڻ چاهيندو آهي، پر لڙڪ کيس اجازت ناهن ڏيندا. فلم ڏسڻ ويندو آهي ته انٽرويل ۾ سئنيما جي اونداهي کڻي هليو ايندو آهي. سگريٽ ڇڪيندي سوچيندو آهي، دونهون مون کي پاڻ سان گڏ ڪيڏانهن وٺي ڇو نه ٿو وڃي؟ چنڊ ڏي ڪونه نهاريندو آهي. سوچيندو آهي، جن کي محبتون نٿيون ملن، انهن کي چنڊ ڏسڻ جو ڪو به حق ناهي. پنهنجي واچ جا ڪانٽا ڀڃي، پنهنجي پر ۾ وقت کي منڊو ڪري، ان کان گهڻو اڳتي وڌڻ چاهيندو آهي. پر پوء اتي به نه رهندو آهي، جتي پهرين هوندو آهي. هڪ ڏينهن هو ائين گم ٿي ويندو ۽ سندس دنيا دوزخ نه رهندي. هن کي پوء پنڌ به نه ڪرڻو پوندو. جنت هن ڏي پاڻ ئي لڙهي ايندي.